Gotina La îlahe îllallah. پێغەمبەری سڵاڤ لێ بن گۆت، دەمێ نوح سڵاڤ لێ بن مرن بسەردا هاتی و وەسیەتەک لە کوڕێ خۆ کر و دوێ وەسیەتێدا گوتە کوڕێ خۆ، ئەز فەرمانێ لتە دکەم ب لا الە الا اللە. پشتی هینگێ گوتێ، کوڕێ من! ئەگەر هەر حەفت ئەسمان دگەل هەر حەفت ئەردان بکەنە دڕەخەکێ تەڕازیێدا و لا الە الا اللە بکەنە دڕەخێ دیدا، دێ لا الە الا اللە گرانتر بیت. براێ مسوڵمان! تو بخودێ کەی گوتنا پەیڤا لا الە الا اللە چەند دەم پێ دڤێت دا مرۆڤ جارەکێ ڤێ پەیڤێ بێژیت. براێ مسوڵمان! ئەگەر تو ڕۆژێ دەقەکێ نەگەلەک دەقەکێ بتنێ تەرخان کەی بۆ گوتنا ڤێ پەیڤێ، کێم کێم دێ سیه جاران بێژی. دێ برا هزرا خۆ بکە، خێرەک بۆتە بهێتە نڤیسین ڕۆژانە و ئەڤ خێرە هەندا مەزن بیت کو سیه جاران هەندی هەر حەفت ئەسمان و هەر حەفت ئەردانە، ماشاء اللە ئەز خودێ کەم مرۆڤەک نەبیت کو خودێ ژێ ستاندبیت ئەڤێ خێرێش دەستێ خۆ ناکەت. برا دێ سۆزێ بدە لسەر خۆ کو تو ڕۆژانە کێم کێم دەقیقەکێ تەرخان بکەی بۆ گوتنا پەیڤا لا الە الا اللە.